ہے۔ یعنی جیڑھی آواز ڈبل ہک بند کر ݙیو۔ پتہ ہے ساریاں کوں مرݨے، اس دے باوجود اساں تھوڑے جیہے غافل ہیں، تھوڑے جیہے نہیں سے، بہت زیادہ غافل ہیں اساں۔ ݙیکھو کیݙا پیارا مہینہ گزردا پئے۔ سبحان اللہ۔ بالکل اینڈ تھی ڳیا مہینے دا۔ بے شک۔ لیکن کجھ ایسے وی لوگ ہیں کہ جنہاں ٹس تے مس ہی کائنی۔ اللہ اکبر۔ لیکن قسمت، قسمت دی ڳالھ ہے۔ بھائی محمد اشرف بیمار ہن، انہاں دی عیادت واسطے آیا سے اور انہاں دے صاحبزادیاں نال ملاقات تھئی، بھائی نال ملاقات تھئی رمضان شریف توں پہلے۔ تو اس میں کافی زیادہ طبیعت علیل ہئی، لیکن ہک ڳالھ ݙٹھی تے جیڑھی ڳالھ نے ہمیشہ واسطے اے سوچݨ تے مجبور کیتا کہ اساں آئے ہیں تے انہاں دے کول انہاں دی والدہ محترمہ تشریف فرما ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ ٻڈھڑی ماں تے جوان پتر۔ ماشاءاللہ۔ جوان پتر چارپائی تے موجود ہے۔ ہݨ کیفیت کیا ہے؟ حالت کیا ہے؟ نہ ٻولیندے، نہ سݨدے، نہ سݨویندے۔ چپ دا چپ ہے۔ اندازہ لاؤ، اس ماں دے دل نال کیا گزردی پئی ہوسی۔ اللہ اکبر۔ جس ماں دا جوان پتر سامݨے موجود ہووے تے آکھ کجھ نہ سڳدا ہووے، ٻول کجھ نہ سڳدا ہووے، تو ماں ٻیٹھی ہے، سرہاندے ٻیٹھی ہے، کہیں ویلے پتر دے سر تے ہتھ پھریندی ہے، کہیں ویلے پتر دے اکھیں صاف کریندی ہے اپݨے دوپٹے نال، کہیں ویلے اپݨے ہنجوں صاف کریندی ہے۔ یارو، یاد رکھو، ماں واسطے اولاد تاں اڄ وی نکی اولاد ہے نا، اڄ وی چھوٹی اولاد ہے نا، کہ ماں ٻڈھڑی ہے، ماں کمزور تے ضعیف ہے، پتر جوان ہے، لیکن اڄ پتر منجی تے موجود ہے، چارپائی دے اس کیفیت دے اندر، اس حالت دے اندر موجود ہے کہ پتر کجھ وی نہیں کر سڳدا، اپݨے توں مکھی وی نہیں اڑا سڳدا۔ ماں اڄ اوویں پتر دا خیال ٻیٹھی کریندی ہے، جیویں بچپن اچ خیال کریندی ہئی۔ ماں اڄ اوویں پتر دے نیڑے ٻیٹھی ہے، جیویں بچپن اچ ماں پتر دے نیڑے ٻہندی ہئی۔ تے برادران محترم، ماں دا مقام ݙیکھو، ماں دا مرتبہ ݙیکھو۔ تے اڄ جوان اولاد اس عظیم مہینے دے اندر، اس اشانہ والے مہینے دے اندر نہ پیو ماں دی قدر ڄاݨدے، نہ اس ماہ مبارک دی قدر ڄاݨدے۔ یاد رکھو، میرے دلدار کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، آپ جس دن منبر شریف تے تشریف گھن کے ڳئے، آپ نے پہلے سیڑھی تے قدم رکھے، آمین فرمائے، مشہور حدیث پاک ہے۔ ݙوجھی سیڑھی تے قدم رکھے، آمین فرمائے۔ تریجھی سیڑھی تے قدم رکھے تاں آمین فرمائے نے، تاں پچھیا غلاماں نے، آقا، اے کیوں آمین فرمائے آپ نے؟ دعا منگݨ والا کوئی نظر نہیں آندا۔ تے دوبارے تے میرے لجپال کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ جبرائیل حاضر تھئن، سلام کیتے، سلام دے بعد فرمیندن، عرض کریندن، اے سوہݨا محبوبا، او بندہ تباہ و برباد تھی ونڄے، او بندہ ہلاک تھی ونڄے، جیڑھا بندہ رمضان المبارک دا مہینہ پاوے تاں اپݨی بخشش نہ کرا سڳے۔ تاں سوہݨے محبوب سئیں فرمایا، میں آکھیا آمین۔ انہاں آکھیا، سوہݨا بندہ تباہ و برباد تھی ونڄے، او بندہ ہلاک تھی ونڄے، جیڑھا بندہ اپݨے پیو ماں کوں، ݙوہیں کوں پاوے یا ہک کوں پاوے تے انہاں دی خدمت کر کے جنت نہ حاصل کر سڳے۔ تاں فرمایا، او وی ہلاک تھی ونڄے۔ عرض کیتی، سوہݨا محبوبا، تریجھی دفعہ تساں آمین آکھی ہے؟ فرمایا، ہاں۔ جبرائیل نے آکھیا، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، سوہݨا محبوبا، او بندہ وی تباہ برباد تھی ونڄے، او بندہ وی ہلاک تھی ونڄے، جیڑھا بندہ تہاݙا ناں سݨے تے تہاݙے ناں تے ٹھر کے درود و سلام نہ پڑھے۔ سبحان اللہ، الصلوٰۃ والسلام علیک۔ تے برادران محترم، کیوں ٹائم آپ کو پتہ ہے کہ بالکل قریب تھی ڳئے، تے ایویں ہی حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی کل دا ݙینہہ آپ دی شہادت دا ݙینہہ، حدیث پاک سݨا کے میں ڳالھ مکیندا پیاں، کیونکہ میں اپݨی مسجد پہنچݨے، اتھاں میں روزہ افطار کراوݨا ہی ہے تے کرݨا ہی ہے تے نماز پڑھݨی وی ہے تے پڑھاوݨی وی ہے۔ تساں تاں ماشاءاللہ اتھیں پڑھسو تے اتھیں کھلیسو، سو اتھیں ٻیٹھے وے، ڳالھ تے توجہ کرو۔ حدیث پاک لمبی ہے پر میں مکیندا پیاں۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن کہ میری پسند دی چیزاں وچ، میری پسندیدہ چیزاں وچ ترے چیزاں ہن۔ سݨو، توجہ کرو، مولا علی فرمیندے، میری پسندیدہ چیزاں وچ ترے چیزاں ہن۔ آپ فرمیندے، جیڑھی میری پسندیدہ چیزاں وچ پہلی میری جیڑھی پسند ہے، او ہے مہمان دی خدمت کرنا۔ سبحان اللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات۔ کیا کرنا؟ مہمان دی خدمت کرنا۔ مہمان دی خدمت کرنا۔ خدمت کرنا۔ تے ݙوجھا آپ فرمیندے نے، جیڑھی ݙوجھی میری پسند ہے نا، ݙوجھی میری پسند ہے میدان جہاد وچ تلوار نال جنگ کرنا۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، کیا ہی۔ کیونکہ موضوع میرا کافی سارا اڳاں نکلدے۔ سبحان اللہ۔ کہ میدان جہاد تلوار ہووے تے علی دا ہتھ ہووے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ تے مولا علی فرمائے سامݨے کافر دا سینہ ہووے۔ تے مولا علی تلوار دشمن دے سینے چ آر پار کر ݙیوے۔ اے علی دی پسند ہے۔ تے جیڑھا چاہندے نا علی دی پسند کوں، تے ول جہاد کول ݙرے نہ۔ جہاد کول نہ ݙرے تاں نہ مرے۔ مردے تاں گھر ونڄ مرے۔ میدان وچ کھڑدا او ہے جیڑھا حضور دا سچا غلام ہے تے علی دا نوکر ہے۔ ہاں، علی کوں منݨ والا میدان وچ کھڑدے، علی کوں منݨ والا جہاد دی ڳالھ کریندے۔ تے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن، میری تریجھی پسندیدہ جیڑھی شے ہے نا، او اے ہے، فرمیندن، گرمیاں دا ݙیہاڑا ہووے۔ سبحان اللہ، کیا ہی بات۔ ہاڑ دا مہینہ ہووے۔ کیا ہی بات ہے، قاری صاحب، کیا ہی فرمایا، روزے رکھݨے ہوون۔ کیا ہی بات۔ اے علی دی تریجھی پسند ہے۔ فرمایا، دھپاں ہوون تے گرمی ٹکا کے ہووے، تے روزے بندہ رکھے اللہ دی رضا واسطے تے چس آ ونڄے۔ سبحان اللہ۔ ہالی تاں موسم ہی ٹھیک ہے نا، ہالی تاں موسم ہی ٹھیک ہے تے اساں ݙردے ہیں، روزے نہیں سے رکھیندے۔ ہݨ میاں مک ڳئے روزے، مہربانی فرماؤ۔ ہاں، ہݨ مک ڳئے تے مہربانی فرماؤ، روزے رکھو تے یاد رکھو، اے جیڑھے حالات چلدے پن، اے جیڑھے معاملات چلدے پن، اے ایویں نہیں ٹھیک تھیوݨے۔ اساں بھاویں روزے رکھوں تے بھاویں نمازاں پڑھوں، بھاویں حج کروں، بھاویں زکوٰۃ ݙیوں، بھاویں فطرانہ ہی ݙیوں، اے حالات ایویں نہیں ٹھیک تھیوݨے جب تک منڈھ صحیح نہ تھیوے۔ اتے جیویں مرضی سپرے کرو، جیڑھی مرضی اعلیٰ توں اعلیٰ سپرے کرو۔ سارے جھٹ بندے ٻیٹھے ہوئے۔ جیڑھی مرضی اعلیٰ توں اعلیٰ سپرے کرو، اگر منڈھ سُنڈھی لڳ ڳئی تاں ول۔ ہاں، منڈھوں علاج، منڈھوں علاج کیا ہے؟ منڈھوں علاج ساݙا نظام مصطفیٰ۔ سبحان اللہ۔ ساݙے ملک دا نظام مصطفیٰ، میں اڄ خبر پڑھدا پیا ہمی، کراچی دے اندر 6 سال دے بچے نال زیادتی کر کے قتل کر ݙتا ڳئے۔ استغفار۔ 6 سال دے بچے۔ لا حول ولا قوة الا بالله۔ تاں انہاں بے ایماناں کول تساں کوئی امید نہیں رکھ سڳدے۔ استغفار۔ جیڑھا پئے ݙیوݨیاں ݙیندے پن، حتیٰ کہ ڳالھیں گھر تک پہنچ آئن۔ استغفار۔ جو دین سے ٹکراتا ہے نا، تو اپنے انجام تک پہنچتا ہے۔ ڳالھیں گھر تک پہنچ آئن۔ تاں ہݨ ڳلاں خبراں مشہور تھی ڳئن کہ ہݨ نکاح ہی کائنی۔ استغفار۔ ہاں، دور میں نہ ونڄاں، بھلا کوشش فرماؤ، کوشش کرو، نظام مصطفیٰ آسی تاں معاملہ سارے بہتر تھیسن، تاں ساݙا جیوݨا وی حضور واسطے، ساݙا مرݨا وی حضور واسطے۔ اساں اڄ وی زندہ ہیں تاں حضور دے دین نال کھڑے ہیں، اگر ساکوں موت آندی ہے تاں او وی اساں کوشش کرنی حضور دے دین دے نال ہی کھڑے رہوݨے۔ آخر باقی ہک نعرے تے جواب ݙیو تے میری ڳالھ مک ڳئی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جیکوں اللہ پاک نے ہتھ ݙتے نے، تو ہتھ بلند کر کے نعرے تے جواب ݙیوݨے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔